سلطان ڀاء، مون کي ڪجهه به سمجهه ۾ ڪونه ٿو اچي. مان يار ڏاڍو مونجهاري جو شڪار آهيان. پرو، اسان کي هر حال ۾ هر قيمت ۾ ميروء جي حفاظت ڪرڻي آهي ۽ اسان سر جي بازي لڳائي به ميروء جي حفاظت ڪنداسين. پر ڪيئن سلطان؟ ميرو کي هڪ ٻاهريون خطرو ڪونهي. اهو هن جي گهر جو مسئلو آهي. ميرو کي اندران خطرو آهي. هاڻي جيڪڏهن ميروء کي سالار مارڻ جي ڪوشش ڪئي نه ۽ جيڪڏهن سالار ڪامياب ٿي ويو ته ڳوٺ ڦٽي ويندو، رڃ ۽ سڃ واڪا ڪندي. تون ئي ٻڌاء ڀاء سلطان ته اسان ڇا ٿا ڪري سگهون؟ جيڪڏهن مهرو مارجي وئي نه ته پوء نادر ۽ سدوري به ڪونه بچي سگهندا. پر شايد اسان يار ڪجهه به نٿا ڪري سگهون. سلطان ڀاء هڪ تجويز آهي. نادر ۽ مهرو سدوري کي گڏ ڪنهن ٻئي گهر ۾ رهائجي. پر ٻيو گهر ايترو جلدي ڪيئن ٺهندو؟ نادر ۽ سدوري اسان جي گهر ۾ رهي سگهن ٿا. باقي مهرو، مهرو مڃي يا نه مڃي. مون کي خبر آهي مهرو اهو گهر ڪڏهن به ڪونه ڇڏيندي ۽ نه ئي وري نادر ۽ سدوري کي ڇڏيندي. پوء تون ئي ٻڌاء ڀاء سلطان ته ڇا ڪجي؟ فيصلو نادر ۽ سالار جو پاڻ ۾ ٿيندو. انهن ٻنهين جو ٺاهه ڪرائي ڇڏجي. پوء به سالار خان ڪونه مڙندو. سالار خان کي زمين گهرجي. پوء ڀلي ڇو نه ڪيترائي ماڻهو مرن. پرو، پوء ڀلا ائين ڇو نه ڪجي؟ ميروء کي اهڙي صلاح ڏجي جو ڪجهه زمين هوء سالار خان جي نالي ڪري ڇڏي. زندگي کان وڌيڪ ڪجهه به ناهي. چوندا آهن ته جيء آ ته جهان آ. ميرو اها صلاح مڃيندي به الائي نه. پاڻ ڪوشش ته ڪري ڏسون. ڏٺئي پنهنجي ڀيڻ جا ڪم، ڄڻ پڪ هجيس ته زهر مون ئي ڏنو اٿمانس. چڱو هل هاڻي هل اندر، ماڻهوء کي خبر پئجي ٿي وڃي. ميرو ڪا ٻار ناهي، سڀ سمجهه اٿس، ڪير سڄڻ آ ۽ ڪير دشمن آ. نه، گيم ته هاڻي شروع ٿي آ. هن رڳو هڪڙو گول ڪيو آ، هاڻي سڀ گول مان ڪندس. هاڻي وڌيڪ پنهنجي بيعزتي نه ڪرائجانء، هيء گول ڪندي. هل، هل اندر، هل ڏاڻ هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.